شاگردن هجا وەکو دیتیم وانا خوی بره لسر شیناتین و لاورین این کوبیجی مجور زلال کر ایرو وانا ما لسر شینیه او چالاکین آبوری بجنه ده نبی وانا ما چیه ارنگاریا مروبی تمام دست بکه من سر شینی ها بجن دبره خالادی بجن شینی دخاکا کردستان ده نه دیاره نه جهلا نویسگه ها و اوج سازمانی و نخویه چما جبرگو کردستان ولاته که دستلاداری دانی هاتی سر و دستلاداری دانی سر نتخواستن سر جمرین کردا درخن تخواستن ناسنامه و دیار نکن پشافتنش کردا را چکن جبرویه که چه هجمار لجم و هبون هجماره که کم دیار دکرن لی هجمارین این کردا نیزی و امنا بیشن او هجماره نزدیکی و چقاسه 45 حتی 5 میلیون کسیه. اب این چه چینین این خاک کردستانی ده تمام. گو 45 کسی حتی 5 میلیون کسایه ده کردستانی ده. نتوان دیجی ده هندروی کردستانی ده هنه وکا عربن، سوریانن، شرکسن، ترکمانن گلک نتوان ده خاکا کردستانی ده هنه. و جبلی ولوجی خانکارین هجا کرد جی بلا بونه لباجارین مزن وکا بيجن بغداد شام أنقرة اسطنبول جلك بازار ديجي بلابونا وينا الجهاني قشتي كرد بلابونا شينيان جيبه جريدايا بچه بآخه و بآبهوای و دپیش سازین و لگوری وان مرجع شینین جی هاتنه دابش کرن شینین چه یعنی یکی میجنه هری من این پرشینی من هادین لبر شینی هری من چه تمام هرمن این پرشینی لکوده بلاف دبن لدشتا بلاف دبن لگلی لرخ گلیا و دروبارا ده لچما بلاف دبن وکچه دشتا آمده و هولیره اف هرمن این پرشینی لکوده بلاف دبن دشتا آمده و هولیره تمام. اب هرما ये परशीनी अमेन हावरन इन हरिमिन इन निफशीनी लकुदे बलाव दबन हरिमिन इन गो निफ चोलस्तान छेदबन बलाव दबन वकचे वक हसके वक बाशुरन इन हौलेरे लिवर हसके उच बाशुरन हौलेरे लिवर एम्बिजन रखे बाशुरे इन हौलेरे जी बलाव दबन अब एच निफ चोलस्तान हरिमिन شيني وكا حسكي وكودي باشورين حوليري تمام अब हरिमान ये دویم من هاورن ين خاكا या سيم چيه हरिमन इन چيه اكيم شيني چاوا کمشینی یعنی گلک مروبله تیدا ناجین وقت چلکوده چیا یا ول دارستانا بلاف دبن و مینا وقت چیاین این توروس و این زاگروس و این هریمن این چه این کمشینی نه میدینن هریمن کمشینی
مگو هریمن این کم شینی لکوده بون ل طوروس و ل زاگروس. تمام. اف این هریمن این چه کم شینینه. هندکارین هجا لبر ین شینی مجور زلال کر مگو کجا و کجا هریمن جمع هبون و چوچه هریم بون. تمام. انها میورن بندا یا دویم باجارین کردستانین این سرکه. ين سرکه. تمام. بازار یکی می بیشن بازار ای سرکل یک جای آمده لکوده دکهویل ین مزبطامیا یان جوره ل جم چمین دشلی جه خودی گره جبر گو کلها آمده او گنده چمین این کتبری را تدهنه جبر به که بازار که دیروکی خیاده که روبرین ویناجی دگهجا 15,772 کیلومتر دامه. وشینین ایده ده لگوری جهلانینن اید 10,018 و دسر 2 میلیونان ریه. لورمی ورن بیشن آمده روپیوانا یا آمده چخاص بو 15,272 کیلومتر دام. تمام. اف یه آمده مگو سرجمیره وینا چخاص بو سرجمیره وینا دگهجه ل سر ده مل مليون سرد مليون. تمام. اف بازار یکی ین آمده من هاورن بازار ای دویم کوچیه هولر لکوده دکهوه هولر ل باشورین این کردستان دکهوه بیشن نزی لکوده نزی زایا یا مزنه جه خود گره کلها هولر جی جه که دیروکی نشان داده وکچ کفتا شانیدانین ین لسر چیای این پرادوست ده او دنابا سلیمانین ده و هولر به جه خود گره روپیوانا و ایناجی دگهیجه چخاصه 13,165 کیلومتر دامه. و شینی نویجی لگوری جهلانینان این سالا 2017 دجی دگهیجه نیزی چخاصه 2 میلیون کسیره. لور اف ین آمده میورن هولیره تمام. هولره مگوش خاص برو پیوانان ویناجی دیگه می بیشن 12,000 13,165 کیلومتر دامه. سرجمیره ویناجی دیگه ده مل تمام کسیره. تمام. اف ین بازارین این هولره میورن کرمشه لکوده دکهوه ل رخ این روشهلاتا کردستان دکهون ل آلیه بانی ده پشکی. تمام. لور کرد بیشن کرمشه ل رخین روشهلات دکهوه جه خودگره کرمشه جه که دیروکیه چما جبرگو کلها اناهیتای ہے شکفتا ہے قوری ہے روبرین ویناجی دیگهش خاصی 25,009
كيلومتر دامه شینین ویجی لگوری پیش بینان ین 2016 دیگه هجر نزی 2 میلیون کسیره تمام امی ورن لور کرمشه چبو کرمشه بیجن رو بری و هجه 25,009 کیلومتر دامه و سرجمه راوینا هجه ده میلیون هف کرمشه من هاورن لور قامشلو لکوده دکوه لور روجابای کردستانی ده جهن خود گره و هر وها جهه که دیروکی دیده جبرگو جهن دیروکی جیده ده هنه وقت چه ارکش هیا و چاخر بازار هیا و روبرین باجارین این قامشلو جی بگهجه 40 کیلومتر دامه برمی بیجن قامشلو بیگانایی بگهره 40 کیلومتر دامه هدیه چیه؟ یین قامشلو هندکارین هجا لور باجارین این کردستان این سرکه مشوره دیار کرد مگو آمد بو هولیر بو که کرمشه بو قامشلو اف خالی اف باجارین این سرکه هنه گلک باجارین دی هنه دوانا وری ده امیوجوره دیار بکن لور چالاکین این آبوری جی هنه بندادی بجنه ده این چالاکین آبوری لور تمام چالاکین این آبوره می بیشن تشتین این سرعت و بنعردن ده خاکا کردستانی ده برهمداریان این خاکی و کنزای این بود هندوره خاکی دم نردخن دولمند و رابوین این چالاکین کردستانی جی دیگه جمعه بگلک خالان هیا خالا یکی بیشه خاکا برهمداریه خاکا برهمداریه تمام خاکا برهمداریه چه یعنی خاکا برهمداریه دمان ببینن خاکا ما جی چاندنیه و جی دخل و دانا و بردوام دیگه دار هنه شیناتی هنه سال بسال تیمات دیده دمیده اندویجن چه خاکا برهمدار اف خالا یکیه میورن خالا دویم آوا سرعت و بنعرده نور آوا تمام چاو آوا سرعردو بنعرد امبیجن کردستان لور به چمان و کانیان گولین آویلی پرن وکا چمین دجله فراته و چمین آراسه مگوهنه لور گلکی دولمندن و گول جی هنه گولین این آوی جی خاکا کردستانی ده هه وکا گولا وانی جی هه و گولا ارمیه جی ده خاکا کردستانی به اف همی آوین گول سرعردو بنعرد ده خاکا کردستانی ده دماغو خاکا مدولمند به بچه و تگریدان به چاندنیه و تگریدان تلک و چاندنی آویناشی هبه و خاکا برهمداریه جی چه به اویا چیه؟ آوا سرعت و بنعرده نهامی ورن خاکا خلاص سیا این آب هوایین گنجاو امی دینن آب هوای گنجاو
tamam. Çawa avhavayên guncaw çar demsalên ên di Xaka Kurdistanê de hene tê lê tê jiyan kirin dihêle got her werzek salê cûrên şînatiyên çêbê dema got çar demsalê me bê her werzekî ji salê cûrekî ji şînatiyên werê dihêle got çi tişteke xweşik dide bajar de. Li vir em ê bêjin avhavayê na jî xaleke ji xala ên çalakiyên ên aborî heye. Ev her sê xal me ji wer zelal kir em ên hawerin xala ya çara cihên Kurdistanê. Tamam. Cihên Kurdistanê xwendekarên hêja hûn dizanin Kurdistan di nîvê yên di barzemîna Asya de ye. Dihêle got barzemîna Asya Ewropa ve jî werê girêdan bi hev re. Dema got bibînin got Asya û Ewropa bi hev hatiye girêdan dema got mirov ji bajarkî werê ber bi Kurdistanê re herê heta herê bajareke dî bêjin ciheke stratîjiye û Kurdistan jî welateke ji pêşesaziyê ve jî dewlemend e û me got stratîjiye û dewlemend e û ji pêşesaziyê ve jî û girêdaye di Asya û Ewropa de jî. Ev yên çi ên cihên Kurdistanê ye. Niha me werin xala ya pênca yên destkarî heye. Destkarî. Tamam. Li vir destkarî dema got şoreşa yên Mezopotamya çêbû milên ên di Xaka Kurdistanê de gelekî xwebiçandiniyê ve hat girêdan milê çandiniyê girtin û lawirvaniyên ve gotin girtin. Mirovên ên got divê xakê de got dijîn di ji hêla çandiniyê ve û lawirvaniyên ve jî pisporiya wana jî hene. Ev yên destkarî. Xwendekarên hêja me çalakiyên aborî ji were got her xal bi xal jî me ji were zelal kir. Niha me werin çi yên çandinî. Li vir çi ye? Çandiniyê me bêjin. Tamam. Li vir çandinî di Xaka Kurdistanê de hûn dizanin Xaka Kurdistanê tên di ser di giroverên pehnayî hene. Yek jê Sihû û Dido ye. Li vir Sihû Dido ye. û ya jor jî Çilû Dido. Tamam. Ev her du xêz ev her du xêzên ên pehnayê çidkê dihêlekê alîkariyê dike di Xaka Kurdistanê de dihêle got avhewayê na jî çêbê li vir yên jor ve ji hêla bakurên ên Kurdistanê ve jî cemser lê dikeve cemidiyê tên li aliyê rexê bakurê Kurdistanê cemidî dide û yên li vir yên Sihû Dido xêzika Sihû Didoa jî germahiya wê heye ji ber got xêzika nîvqadibirê heye. Li vir bêjin xêza nîvqadibirê heye û rêgiha kirjar heye. Tamam. Li vir xêzika nîvqadibirê heye û ev rêgih e. Tamam. Li vir ev çidkê bandoriyê dike dihêle got germahî li rexên ên başûrê Kurdistanê bixe. Li vir dema got bibînin li vir sa hînik e li vir sar e û li vir jî hînik e ber bi deryayê Spî ve tê û li vir jî germ e her herêmekî cûreyeke çandiniyê dide. û ji binê wilo jî ji hêla yên Bakurê Kurdistanê dema got ew bayê sar ji cemsera tê dihêle got ew cihên zozan û çiya çi bibe cem wa sar bibe derên çiyayên ên bilind dihêle got berf lê werên barîn û dema got berf hatin jî hin mehên havînî jî tê dedmênin hin jî tên helandin dikeve di nav çemên ên Dicle, Furatê û Arasê de û dihêle got çem çêbin û ava wê na dewlemend dibe divê demê de dihêle got bi Xaka Kurdistanê zengîn bê dewlemend bê bi avê.
تشکی ده خالق ده خندکارین هجا درین بلند وقت چیاین این باکوری و روشلاتا کردستانی چیاین ده هند هلن گو باران وره نما گو باران ها جید هلن ساله ده 1000 میلیمتر ہے اف جی باندوریه که ده چه جوره که چاندریه ره برهمداری خاکی جی تمام خندکارین هجا اف جهلا چاندنیه و همه ورن جورین این هریمین چاندنیه میدینه جورین وینا tamam. Cüreyin çandaniye çuçye. Tamam. جورین این بر همین این چاندنی چوچ دادن یک جه گنم هیا گنم د خاکا کردستانی داده چاندن از جوردینم و tamam. Genim de heriman in hinik de te çandın vaka avi ve jiji te çandın de Xaka Kurdistanê de ye genim cürên genim jî hene hin jî hene nermin hin jî hene hişkin de Xaka Kurdistanê de te çandın berhemdariyan ên de Xaka Kurdistanê de te çandın hele got têra Mezexistana Kurdistanê bi giştî dike genim jî ji hêla pêşesazî وجید هله گوچه تیمار بکی وکه نان چه دکن وکه معکرونه وکه شیرانگه هه گله که جورین این گلم هه گو ام پی گرینگیا و ناجی هه و هن جورین بیجی هنه ده هلن گو او جوره ورن فروتن جب دولتا کدیره لی پرانیان کردستانین برهما ای هر هکترکی گنم این آوه همی بیجن هکترک گنم آوی چقاس بو جه 5 و نیوا حتی چقاس بو 6 تونی اب این آوی بو امی ورن این بجی ہے بجی جورین این بجی جی جه چقاسیه جه 3 حتی 4 تونین اف ایچیه این بجیه جه چقاسیه جه 3 حتی 4 تونین tamam. Ev en avê û bejî. Li ber li Kurdistanê navîniyên ên berhemdariyan ên genim ên avî û bejî digihêje çiqasî 2 nîva heta 3 û nîva tonî. Em ê bêjin genimên ên avî û ên bejî navîniyan ên berhemên wêna çiqasibû ji 2 û nîva و حتی 3 و نیوا تونی لور خواندکارین هجا ما جوار گنم زلال کرد مجوار دیار کرد همه ورن یا خالا ددوا جه چیه اوجی جوره که جه برهمداریا چاندنیا خاکیه ده هریمین این گنم ده جیده چاندن و چاندنیا و ناجی ده هریمین این برهمداریان خاکی بارانا و اینا کم بی دما گل هریمه که تی چاندن گنم و جه به هبره هن هریمین دین هنه گو آبا و اینا کمه لی جه تی چاندن جبر گو جه جی خول جه جی خول جه این زوا دیگره تمام او ای چیه ای جه تمام امی دینن جه جه دورین این چه زو هایی دیگره همین هاورن یه جورین این سیا برنج از دینم برنج
جورین برنجه بر ای جورین ای برهمداریا ای چاندنی آیان خاکا کردستانی ده برنج یک جه برهمان این به جورین ای به چاندنی برنجی ده خاکا که چید به تی چاندن خاکا و ایناشی گودما گوهریمین این گرم به و تیر آب به میناک وکه این باشور کردستان لسلیمانیین و پیداد بن لی چاندنیا برنجه لبان ده بران و هاتیه بر بباش و گراندن تمام اوه چه بو؟ یین برنجه بو نها میورن چه؟ پاقلدانه الور چیه؟ پاقلدان خوندکارن هجا پاقلدان جی لکردستان جی تی چاندن بجنه ده رشتن جی ہے و بجنه ده پاقلدان لکردستان تی چاندن رجه نوینا جی وکایین جه و گرنم وی جی تی چاندن هر وها امی بیجن پیرا مزخستان و کردستان بگشتی دیگه دی جوره نوین دی جی هنه نیسک ہے برمی دین نیسک نیسک ہے نیسک پرانی نوینا لکو در تی چاندن لی رخی در که تی چاندن پرانیان نیسکا جی بجی تی چاندن اب یہ چه بو نیسک بو نهاورن این نوک ہے امی بین بی سنجوره لور نوک لکو در تی چاندن نوک لدورن این روبارن این پچوک تی چاندن و لی درکه و روبرک برفرهجی تی چاندن اف یا نوک بو هندکارن هجام جوار زلال کر چو بو جورین چاندنیانی برهمداری خاکی گنم بو جه بو برنج بو پاقلدان بو نیسک و نوک تمام مجور جوار زلال کر نهامی ورن پرسن نرخاندن جوار چکن جوار چاره سکن دین لسر روپلا پنجی و نه پرسن نرخاندن این یکی پرسا یکی رابوینین چالاکین آبوری لکردستانی بنویسینن مگوچو چبو خاکا برهمدار بو آوا سرعرد و بنعرده بو آب هوای گونجاو بون جه کردستانی بو دست کاری بو اف برسبایین پرسا یکی بو یا دویم رابوینین چاندنیه لکردستان بنویسینن چوچ بون مگو رابوینین این گنم بون جه بو برنج بو پاقلدان بون اف بو تمام اف برسبایان پرسا دوا لور دبیجه یا سیا پرانیان شینین کردستان لکو دوره بلاف دبو جه جم هبون لرخ گلی هبو دروبارا ده هبو ده گولین آوه ده هبون اف پربونا شینین لور بلاف دبو میناک وکا چه وکا دشتا آمده اوله هولیره تمام خوندکارین هجا ام گهان داویا وانه حتا وانه که دیون بمینن خیر خوشیده